سلام معكم مومو. مساء الخير صباح الخير السلام عليكم على حسب الوقت اللي كتشوف فيه انت الفيديو. انترنت هو هذا فما بغيتي 4 الصباح 3 2 العشيه ما عرفتش جوج من الوقت. المهم كمان احمد السلطان مشى لامستردام. شكرا لكم نتوما اللي صوتوا عليه، شكرا اللي صوتوا عليه باش مشى لامستردام. ما خداش الوورد وايد اكت وي سيفري، ولكن راه مشى تما تلاقى مع الناس، كان معنا عاودنا الفواياجير. راه كيفاش وصل؟ واش داك الشيء كان هو بحال الاخرين؟ واش داك الشيء كان 5 ستارز؟ تعرف على الاغوبور هوب لي جون مازال جاما بتيسونا افيك اون بانكارت هيلو هي ميز احمد سلطان هاو ار يو بيان اي سون دو بيرسون ايزون كوفير دو سورتي انسويت ايت روجوين اي تومن ا تي باجاج عاد tu passes les douanes et ensuite on dit voilà on sait que vous êtes trois personnes on vous amène une berline la berline t'amène directement à ton hôtel enfin donc c'est très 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 bien organisé l'hôtel de la classe l'hôtel de l'hôtel il casse la gueule vraiment que j'ai casse la gueule, je suis désolé. سمحوا لنا الناس ولكن نو سيتي اون ايتي تري زعما اسكو احمد واش داك اللوطيرات اللي فاش كتكون غادي كتهز معاك الشامبوان وداك الشيء كدير معاك نو كدي اه وي بيان سو اه بحال اللوطير اه واش كدي تدخلوا معاك معلوم وين سابو لا سي فري سي واش داك اللوطيرات كتمشي كتقول والله الا بينوار عندهم واعر انا واش ندي ولا ما نديش اه كتقول حتى ياك ما ياك ما لا كتقول ياك ما يقلبوا ليا شي حاجه لا لا تخرج اسكو سي سابو بيان سور نو سي تري très bien. Donc les échis champon ou sabon les canons. Franchement, sabon nanana. خديتي ما خديتيش صراحه. خديت اش خديت انا عمي خديت je veux dire donc d'acheter le savon de les mains. J'aime pas le les shampoings ديالهم. Non, c'est celui des mains là. C'est des mains qui est bien ouais. الروح زوين. Non, le tout petit dernier. 1 2 3. صباح امستر الهوتيل. Je suis arrivé m'a dit que 22h30 ou la chaja bahka il y avait déjà des fans des gens qui attendaient. مغاربه. Non, tout. On était dans le même hôtel, tout le monde. Ok. Et à 4 trolls ou 4 trolls, ils crient. Je sais pas pourquoi. C'est des. Des screamers. Mais c'est bien, c'est bien. Rien que 4 trolls, le rouette. Ou Chicago, Rouette Smith, ces mecs qui connaissent le site internet. Et après, bon, ils se parlent entre eux. On t'a dit que je suis en train de faire un half d'ink. Tu vois Mohamed Sultan, ben, on a vu, t'as facile de faire le voyage qui veut dire. Donc, si on est là. هذاك اللي كان باغي يتلاقى معاه وتلاقى معاه في ام تي امستردام شكون هو سي سويت سبيت لو ماري د اليشا كيز كي برودوي اوكي في لي البوم دي جيزي فوالا ايما دي واه جي فيو كي تي نوميني قلت له فوالا قال لي tu travailles sur quoi قلت له جي ان البوم avec un tel un tel قال لي give me your contact شكون هذاك اللي ما كانش معاه غادي يتلاقى معاه وتلاقى معاه كالفين هاريس يمكن بيان واه كالفين هاريس تابي ديسكوت اي لو بير سكي مارون لا دون سي كو ان فابريكون دو كاسك كي سبونسوريز كي انسويت اي فينو بور كو كولابوري افيك نو اي لو ميك جو ليز رانكونتري من بعد شتون لو ماردي قال لي انت خارج من واحد البلاد ما كنعرفوش واحد المدينه ما كنعرفوهاش tu fais de la musique t'as pas de management t'as pas de maison de disque et ça fait 2 années qu'on te retrouve ici et tu travailles avec des George Clinton etc. Galia, what the hell? Galia, donc tu, you are a real soldier of sound. Galia, so, et comme nous, on a une communauté de soldiers of sound, on aimerait travailler avec toi. On baisse pas les bras? Non, non, je baisse pas. On va travailler tranquillement. On est kimblaq. Ok. Et si on a Ahmed Sultan, le pire souvenir d'Yaro, parce que je suis à Amsterdam, on a appelé MTV AMA. C'est quand il a fallu attendre entre le Zigo Dome et le lounge une accréditation et un véhicule pour passer. Hedbin à Thomas, 100 mètres, c'est une lâchée 25 minutes. Pour 100 mètres? Juste pour 100 mètres. ouais ok ouais سمعتكم ابو احمد سلطان عيق جا بزاف يتغادوا علاش كيجي كل مره علاش هو ماشي واحد اخر مو دابا سي مو صافي راه فكينا معاه انتما شوفوا شنو قلنا ليه احمد سي ان انترفيو اون تو ميرسي بوكو اي تو نو موكي تو نو موكي غادي نتفحشوك اي فوالا سمع ليكيب سمع لهم كاملين الدراري معكم 2016 ان شاء الله معكم 2016 شوف غاتمشي لنا ما بقاش الدور ما بقاش ترجع ما تلفتش ما تلفتش شوف الدور سير تراس ما تلفتش سي بون ميرسي نو غوفيان با بور لو وورلد وايد ميرسي بور تو سي فيني معكم هاي بسلامة تشاو نو